اے درگت ءَ مارا جوائن کتا مستونگ ءِ رپورٹر فیض درانی ءَ، آئی ءَ چہ شٹر ڈاؤن ہڑتال ءِ بابت ءَ تفصیلات زوریں۔ جی فیض، کیا تفصیلات ہیں؟ جی بالکل، اسلام آباد میں بلوچ لاپتہ افراد کی لانگ مارچ کے شرکاء پر اسلام آباد پولیس کی تشدد اور ناروا سلوک اور بلوچ خواتین اور بچوں اور بزرگوں کی گرفتاری کے خلاف بلوچ یکجہتی کمیٹی مستونگ کی جانب سے بھی مستونگ میں مکمل شٹر ڈاؤن ہڑتال جاری ہے۔ اس وقت مستونگ بازار کے تمام کاروباری مراکز اور بازار مکمل بند ہے۔ جی۔ میں یہاں پہ یہ بھی بتاتا چلوں کہ بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے گزشتہ روز کوئٹہ کراچی قومی شاہراہ پہ دھرنا دے کر تقریباً 4 گھنٹے سے زائد قومی شاہراہ بلاک رکھا اور دھرنا دیا۔ علاوہ ازیں کچھ دیر قبل کوئٹہ کراچی قومی شاہراہ کو لکپاس کے مقام پر بھی بلوچ یکجہتی کمیٹی کے کارکنوں نے بلاک کیا تھا، جسے بعد ازاں ٹریفک کے لیے کھول دیا گیا۔ جی۔ جی، بہت بہت شکریہ فیض۔ آئی گوشگ انت کہ مستونگ ءِ گوستگیں شپ ءَ مستونگ ءِ جتائیں دمگاں زہرشانی برجاہ بوتا۔ مستونگ ءَ مروچی ہم مکمل شٹر ڈاؤن ہڑتال انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ بلوچ مارچ ءَ ہواریں چک ءُ زالبولانی سرا زوراکی کنگ بوتا۔ ہمے سبب ءَ مرچی سرجمیں بلوچستان ءَ ہڑتال ءُ زہرشانی برجاہ انت۔